خوش نصیب ہیں، اللہ نے ساݙے دلاں دے وچ ولایت محمد و آل محمد رکھ چھوڑی ہے۔ سبحان اللہ۔ ولایت محمد و آل محمد رکھ چھوڑے اس دلاں دے وچ۔ اور انج آکھاں تاں بہتر ہوسی، اللہ دی کائنات اچ، اللہ دی اس دھرتی تے، اللہ دی اس کائنات اچ، اس زمین دے اتے کتنا او بلند آلا مرتبے آلا بندہ ہے، کتنا اس بندے دا شرف بلند ہے، کتنا اس بندے دا اعلیٰ ظرف آلا بندہ، جیکوں اللہ نے علی جیسا امام عطا کیتا ہے۔ سبحان اللہ۔ جیکوں اللہ نے علی جیسا امام عطا کیتا ہے، انج آکھاں تاں بہتر ہوسی، اس بندے دا شرف کتنا بلند ہے، کتنا او اعلیٰ ظرف آلا ہے، کتنا اس تے مقام ہے، کتنا اس دی بلندی ہے، جیکوں اللہ نے 14 ہادی اور رہبر عطا کیتا۔ سبحان اللہ، جیو۔ توجہ ہے؟ ماشاءاللہ۔ کتنا او خوش نصیب ہے بندہ، جیکوں اللہ نے 14 ہادی اور رہبر عطا کیتن۔ اڄ کل ہر کوئی نا اپݨا رہبر ہے، ہر کوئی اپݨا امام بݨائی ودا ہے، مگر اساں خوش نصیب کیوں ہیں؟ اس دی وجہ اے ہے، جیڑھا اپݨا امام بݨائی ودا ہے، اس دے وچ، کسے دے وچ اخلاق دی کمی ہے، کسے دے وچ علم دی کمی ہے، کسے دے وچ عبادت دی کمی ہے، کسے دے وچ سخاوت دی کمی ہے۔ ہاں، اگر اس دے کول علم ہے تاں شجاعت نہیں۔ سبحان اللہ۔ اگر شجاعت ہے تاں علم نہیں، اگر اس دے وچ سخاوت ہے تاں یعنی کسے نہ کسے چیز دی کمی ہے اس دے وچ، جیکوں اساں منیندے ہیں اور جس کوں اللہ نے بݨائے ساݙے واسطے، او جیکوں اساں بݨائی ودے ہیں 14 رہبر اور ہادی۔ اگر کوئی بندہ انہاں دے دروازے تے ونڄے، دروازے اہل بیت تے ونڄے تاں جیڑھی چیز دی اس نوں لوڑ ہوسی، کہیں شے دی اس نوں طلب ہوسی تاں او دروازے اہل بیت تے اس بندے نوں ہر چیز کامل اور اکمل نظر آسی۔ سبحان اللہ۔ کوئی چیز ناقص نہ ہوسی۔ اگر عبادت ویکھݨی ہے، انہیں جیہا عابد کوئی نہیں۔ اگر سخاوت ویکھݨی ہے، انہیں جیہا سخی کوئی نہیں۔ اگر علم ویکھݨے، انہیں جیہا کوئی عالم کوئی نہیں۔ سبحان اللہ۔ انہیں جیہا کوئی عالم کوئی نہیں۔ اے تاں ہن اہل بیت دے گھرانے دے مرد، تے مستورات دا کیا مقام ہے؟ اہل بیت دے گھرانے دیاں کتنا رفتار کردار ادا کر ڳئن۔ زمانہ ہر چیز بھلا سڳدے، مگر اہل بیت دیاں مستورات دا جتنا ہی کردار ادا کیتے نے، مستورات اہل بیت دا، او کردار بھلا نہیں سڳدے۔ سبحان اللہ۔ او کردار نہیں بھلا سڳدے۔ کیوں؟ لوک اعتراض کرݨ والے کر سڳدن جو جناب فاطمہ محمد مصطفیٰ دی بیٹی ہے، اس وجہ توں، اور بتول وی ہے۔ تے کسے بندے نے امام توں پچھا، مولا، تساں آہدے وے ساݙی ݙاݙی بتول ہے اور جناب مریم وی بتول ہے، فرق کیا ہے؟ اللہ نے جناب مریم دے بارے قرآن وچ فرمایا ہے جو مریم کیا ہے، طہارت دیاں، جناب مریم دی طہارت دیاں قرآن وچ اللہ قسماں پیا کھاندے، اوہی بتول ہے، تہاݙی ݙاݙی وی بتول ہے، فرق کیا ہے؟ مولا فرمیندے، ہاں، تیکوں میں ݙساواں فرق کیا ہے؟ جو مریم ہے، او بغیر شوہر دے بتول ہے، اور میری ݙاݙی زہرا شوہر دے نال بتول ہے۔ سبحان اللہ۔ شوہر دے نال بتول ہے۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ اللهم صل على محمد وآل محمد۔ میری ݙاݙی شوہر دے نال بتول ہے۔ مولا، جناب مریم وی عورتاں دی سردار ہے، تساں آہدو ساݙی ݙاݙی وی سردار ہے، کیا فرق ہے؟ مولا فرمیندن، ہاں، بہت بڑا فرق ہے۔ جناب مریم اپݨے زمانے دی عورتاں دی سردار ہے، اور میری ݙاݙی زہرا اول توں لے کے تا قیامت، قیامت تک، حتیٰ مریم دی وی سردار ہے اور ہر آوݨ والی مستور دی وی سردار ہے۔ سبحان اللہ۔ ہر عورت دی سردار ہے میری ݙاݙی زہرا۔ حتیٰ اپݨی ماں دی وی سردار ہے جناب سیدہ۔ اور جناب اہل بیت دے گھرانے دیاں مستورات کجھ، اہل بیت دے گھرانے دیاں کنیزاں ویکھ لو، جناب فضہ نے کتنی وفا کیتی ہے اہل بیت دے گھرانے دے نال۔ اور ہک او بی بی جیڑھی نگرے چ سراندے پئے ہیں، کتنے کمالات ہن اس بی بی دے۔ اگر اجازت ہووے تاں ہک ݙو فضائل بی بی the شان وچ پڑھݨا چاہندا ہاں۔ سبحان اللہ۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ اللهم صل على محمد وآل محمد۔ دو معصوماں دی تربیت یافتہ بی بی۔ خود لقب بی بی the معصومہ امام رکھ کے ڳئے۔ عام بی بی نہیں، 6 سال دا سن ہے بی بی the. میں حرم وچ 3 یا 4 دن پہلے کسے عالم دین توں سݨیا ہے، او پئے پڑھدے ہن۔ ایران دے کجھ بندے آئے مدینہ دے وچ، کجھ انہاں دے علمی سوال ہن جو انہاں کوں مشکل پئی پیش پئی آندی ہئی۔ عین امام دے گھر، امام گھر کوئی نہ ہن۔ آ کے دستک ݙتی، جواب ملیا، امام کوئی نہیں، تہاݙی کے حاجت ہے؟ انہیں ݙسیا، ساݙی اے مشکل ہے، ساݙے کول چند علمی سوال ہن، سانوں جواب چاہیدن۔ تاں بی بی نے کنیزاں دے ذریعے یا غلاماں دے ذریعے سوال منگوائے۔ انہیں سوالاں نوں پڑھیا، جواب لکھ ݙتا۔ جݙاں او جواب لے کے ویندے پئے ہن، جا رستے دے وچ امام دی ملاقات ہوئی ہے۔ سبحان اللہ۔ آہدن مولا، تہاݙے گھر ڳئے ہاسے، تساں نیوے ملے۔ مولا فرمائے نے، تہاݙی حاجت کیا ہے؟ اے ݙسیندن، مولا، ساݙے چند علمی سوال ہن، جیڑھے سانوں مشکل پئی آندی ہئی، تے تہاݙے گھر دے وچوں کسے مستور نے او سوال منگوائے، اساں سوال ݙتے، انہیں جواب لکھ کے ݙتا ہے۔ مولا نے جس وقت او سوالاں دے جواب پڑھیا، انہیں ہی جواب لکھے ہوئے ہن، جیویں ݙیوݨ دا حق ہا۔ فوراً ہی فرمایا، فداک ابوک، اے میرا بیٹا فاطمہ، تیݙے اتے تیرا بابا قربان ہو ونڄے۔ سبحان اللہ۔ تیݙے اتے تیرا بابا قربان ہو ونڄے۔ اتنی فضیلت، اتنے کمالات بی بی دے۔